thank you. Amonko, Alagado Haji, June Fatana Adel Kabaka, Amonko, I don't know. Iska Fatana Ayahal El Kalo Ayahal El Kalo, Amonko, Fatana. سمع له انت قديف كاي حزاب لوك برا سمعناك اجن حزا لوك برا تماي كاي تفنوا حزاب قديف كاي اكو سمعناك اجن فني خايا بين غات زارب كاي تولو امونكو نعيد سمعنا لهم هو نعم مو حونا تحزا اللي خان امونكو حيش كان سمعنا كاغن في النخايا بالحريو اسكا فتنا فتنا اسكا انا دي بحلو اوكي اسكا ف ابريكا متخاد لها سانتا سانتا متخاد لها اسكا فتنا Thank you, Hail Manasai. سمع لله اوكي انا سحنت ثاني راتني يغني لنا الله يكبر قاشنا ما بقى لك سبع سنين كاب ايست افريكا ايو كان ما افتى استمر انا خلي بحر جات امي ادخل سبع خوسني كاب سريلانكا يجبل سميع زياس كميتريا يغني اللي ورا تعال سمع الله غرف سمع الله غرف أنا زي أكاب سريلانكا تقولوا قا أي سمع كوان ما بكدش عبريتا كنت أنا كنت شفت تعرف متأيو زي جيناتك ما سمعتي خيره درا زكروا هونكم زي ناي لوسي تبعه لي سايب شكلهم ديمينز نو دي إن إيه ستاديم سكوبولو نو مالسي في تايمين دل مقطع مسرع أيو في ناي ميجر مريا كسبة كسبة إيفولد كوبولو أو مخانة أو إيست أفريقيا مخانة أو مرجعي سو مالك جن كذا نوبسوزي على ديبيت فتر توم أوروبا وي مال سعر حنان دلهم زي أيفون توانيهم خياطو مزح ما يتي تحساس وهم جل تشالنج سلطة تكبر معه تجي كل تا تخرج خير تي تقانا أنتي الرأي هذا كله عالم معه حاله كل مسرات سلطانين بك سلطان كاب أفريقيا يوز بلانه مزج مزحات ساينتس سكونو فليت أويان بزمن قديم رام زمو كتلو قليهم كا not out of Africa إلهم كا زمو بتو ألو في شفت كات جن نعم نتزناي لوسي شبوط نعريو DNA كويسوس لزيك كتناي civilization كا هم زغل كهم ancient Egypt تي major ماريا هلاقت together فناي كسبات civilization سلزقونه بعدي سلازي أبتي شفت تات أبتي مرت أثار أتيها نتي كلب تي نتي out of Africa not out of Africa زبل كستاي ممر ماروخة دي ناري مالجي فانا اي سريلانكا دي بحكي اجي دغنا دكا انا اي سامع اقوان دين اتي debate اب كم زخم تخفلة انساي اي هوب مري سلكا خوو تسفا جبر مايك نبغاتكم كنتر احد تهاني وحجينا بتي دارقا كوشيتك نبكوش قتنا لحركيدنا كبور قاشانا إذا حجي مريت إسرائيل دي ولا سعودية نورد أفريكا يبهار نيروي بهالمو كم زي تبلو دلخا ناي تاريخ مسراقا مستاريخ ون حيمانو تاعت نتنقارن كونوش لزخل قالي تمارا مرتي يسوس كرستوس كشيتي كيني رويب عليتو وغنياتو زي مريت كله مريتنا يدك كوشي نيرو ولا السعودية والنورد أفريقيا يدبع نيرو مريتنا يكوشي يبعلمو أبزخ انتهى لك أوروب
ኣብዚ ገና ፀድቃዮ ታሪክ እቲ ብጭ ምንታይ እዩ እቲ ኤንሽንት ኢጂፕሽንስ ይሰጉሩ ነይሮም እዮም ባሕሪ ሰጊሮም ይገዝኡ ነይሮም እዚ በዓል ሕጂ ሞደርን ደይ እስራኤል በዓል ሲርያ ክሳዕ በዓል ሲርያ ይበፅሑ ነይሮም በዓል ክሪት እዚ ናይ ግሪክ ኤርያ ከይዶም ግዛኣቶም ተስታይ ገብሩ ነሮም ኣብኡ ይብፅሕዎ ነይሮም እዮም ሕጂ ኢንፍሉንስ ኢጂፕሽን ኢንፍሉንስ ኣብቲ ኤርያ ነይሩ እዩ እዚ ብላክ ናይ ኩሽ እዚ ብጭቡጥ ማለት እዩ እቲ ክሳብ ናይ በዓል ሳዑዲ ኣረብያ ገለ ድበልካ እውን ሓቂ እዩ ምክንያቱ ዋላ እዚ ናይ ኣብርሃ ሓበሺ ንብርሃ ጠቂሰዮ ነረ ከ ኤግዛምፕል ናብኡ ከዱ ወርዱ ገለ መልታት ግን ኣብቲ ሚድል ኢስት እዚኦም ሰሜቲክ ወይከዓ እዚኦም ናይ ኣሲርያን ስልካ እዚ ናይ ዓረብ ወለዶ እዚ ናይ ፔሪሽያን ኣብቲ ሚድል ኢስት ካብ ጥንቲ ከዓ እሱ ከዓ ኣብኡ መበቆልን ሰረትን ዘለዎ እዩ ማለት እዩ ኣብቲ ናይ ሃይማኖት እዚኣ ሕጂ ብዙሕ ሰብ ከተቀይም ትኽእል እየ ኣለው ተማራበርቲ እቲ ኩሉ ሪሊጅን ካብ ናይ ኤንሽንት ኢጅፕት ክስታይ ዝተወስደ እዩ ኢሎም ድምጉቱ ኣለው ማለት እዩ ክርስትና ይኹን ጁዳይዝም እዚ ናይ ይሁድ ሃይማኖት ምስልምና ኡ ዝተወስደ ኢሎም ዝምጉቱ መዓት መጎቶታትን ጭጭታትን ዘቕርቡ ኣለው ማለት እዚ በቲ ኣብቲ ኣካዳሚክ ኣብቲ ናይ ኣካዳሚያዊ ሰርክል ብዙሕ መጎቶታትን ብዙሕበዚታትን ብዙሕ መፅሓፍቲ ተፃሕፈ ኣሎ ማለት እዩ ሓደ ካብኣቶም ቶም ሃርት ዝተባሃለ ካናዳዊ እዩ ን35 ዓመት ከም ኣንግሊካን ቸርች ፕሪስት ኮይኑ ዘገልገለ ፕሮፌሰር ናይ ቴዎሎጂ ድምህር ኣብ ሓደ ዩኒቨርሲቲ ኦፍ ቶሮንቶ ተባሃለ ዓብዪ ዩኒቨርሲቲ ናብነት ሓደ ካብቶም መጎቲ ማለት እዩ ከምዚ ኢሉ ዝምጉት መፅሓፍቲ እውን ፅሒፉ ማለት እዩ እንተቲ ወለዶ ናይ የሱስ ክርስቶስ ኣካታዒ እዩ ምክንያቱ በቲ ታሪካዊ ክስታየቶም ተመፂና ማለት ካብ ኣበይ ናይ ዓመተ ምህረት ከምተወልደ ሽዑብቲ እዋንቲ እቲ ናይ ኩሽ ሲቪላይዜሽን ዳርጋ ኮላፕስ ገይሩ እዩ እቲ ናይ ሮማን ኢምፓየር ስለዝመፀ ማለት እዩ ናይ ሮማን ኢምፓየር ስለዝነበረ ንሱ ነቲ ናይ ኩሽ ኣዳኺሞ ዳርጋ ሓኒቕዎ ማለት ክትብል ትኽእል ኢኻ ከም ስርዓት እዩ ሓኒቕዎ ንሱ ምስ ሓነቆ ኮዩ ኣክሱም ተስ እዩ ምክንያቱ እቲ ህዝቢ ክስታ ክነብእ ቀደም ማለት ሲ ከምዝበልኩም ናይ ወርቂ ናይ ማዕድናት ናይ እዚ ንኣብነት ስቲል ኮይ ማኒፋክቸር ገብር ነሩ ስልጣን እዚ ስቲል ክትገብር እኮ እቲ ኣማውንት ናይ ሂት ንገዛ ነብሱ ስለምንታይ ምድረ በዳ ኮይኑ እዚ ኖርት ናይ በዓል ካብቶም ገለ መልታት ገለ መፅናዕቲ ዝገብሩ ሰባት እንታይ እዮም ድብሉ ነቲ እዋን ቆቆሪፆም ሓዊ ገይሮም ነቲ ክስታይ ስቲል ማኒፋክቸር ክገብሩ ምስ ጀመሩ እቲ ክስታይ ከምዝኮይኑ ገለመንታት ኢሎም ዝምጉቱ ከዓ ኣለዉ ማለት እዩ ግን ስቲል ማኒፋክቸር ከምዝገብሩ እዚ ስቲል ደ ሃይስት ግሬድ ናይ ስቴንለስ ስቲል ማለት እዩ ስቴንለስ ስቲል ገብሩ ነይሮም እቺ ፍሮም ሜታሎጂካል ፖንት ኦፍ ቪው እዚ ብጣዕሚ ሶፊስቲኬትድ ዝኮነ ክስታይ እንታይ ክብል ደምፆ ዘለኹ እዚኢታት መስለኩም ክቡራት ኣዋት እቲ ብዙሕ ነገራት ኣሎ ምምርማር ከድልየና ማለት እዩ ብውይ እኳ ኣነ እቲ ዘካትዓና ዘሎ ሲ ዘይ ንሕና ክንመስል ስለንደሊ ብኸም ኢና ንባስ ሕጂ እቲ ባለስብ ኤርትራ ዶ ኣስላብን ክርስትያንን ኢልካ ክትበኣሲ ይሕንቕ እዩ ናብነት ከመይ ጌርካ ንኣስላማይ ብለይም ትገብሮ ኤርትራዊ ኮንካ ወይ ኤርትራዊ ኮንካ ከመይ ጌርካ ንሓደ ክርስትና ዝኣምን ብለይም ትገብሮ ደ ሰም ቲንግ ሱዳን ተኮይኑ ወይ ኢትዮጵያ ተኮይኑ ሕጂ እዚኢታት ካብ ምንታይ እዩ ዝመፅእ እንትርኣየና ካብ ድንቁርና እዩ ዝመፅእ ዘሎ እጂ ነዚ እንታይ ንገብረሉና ብትብዓትን ብመሰረት ዘለዎ ዘረባታትን ክንዘበሉ እዩ ዘለና እየ ዝብል ኣለኹ ኣ ስለዚ እታ ናትካ ሕቶ ሓይለ መንእሰይ ከባድ እያ ግን ክስታይ ክበካ ክእ ሬፈረንስ ስመሓር ዋላ ክበካ ኣሎ እቲ ትብሎ ዘለካ ንዕኡ
كسايز جبر جنتا مسرت عويت نجر انتا اندوبلو اتي ابريهانيك ريليجنز بفلاي كابنا انشنت ايجيبشن ميثولوجي ستوس دي اوكي نبا هم معي اوه تانكي وغاشانا او دون قرنا تراح زي كونسي ناي مريت ورار نيرو يقدم ناي تاريخ ورارون እጂ ከጽና ነው ካው ካብ መባሊ እቲናይ ታሪክ ወራር ይቅጽሉ ስለዘሎ ነዚ ጉቡ አፍሉቶን ጉቡ ምርምራትን ወገን ኤርትራ ክሳብ ሕጂ ዝመጸ አይጸንሐን ናይ መግዛእቲ መስናዕታት ገዛእቲ በቲ ሰም ዘለዎ ወገሮም እዮም ክጥቀምሉ ጸንሐን እንደኾነ ግን እቲ ሕጂ ተረኺቡ ዘሎ መድረኽ ኣብ ኤርትራ ዝግበር ዘሎ መጽናዕትታትን ምርምርን ካል መርሲ ዘምጽ ዘሎ ካብቲ ክንገር ዝፀንሐ ታሪክ ካብኡ ካብ ምብጋሴ እውን ነቲ ቀርነ ኣፍሪካ ብሓፈሽኡ ምስ ኖርድ በሎ ኣብ በዓል የመን ሱዑድያ ክሳብ እዚ ሕጂ ባቢሎን ኢሉ ዝፅዋዕ ናይ ኣፍሪካ ክሳብ ሪቨር ቲግሪት ኢራቅ ነይሩ ዝበሃል ኣለዎ ሓደሓደ ሕጂ እውን ኣብ ዒራቅ ዝተረኸበ ሰለ ستشحن قد نعدنيه قئز وراقت ترغي بلو شعوفنا يقئز وراقت تقرين يعقون قوان عبم الفلسافو عبم الصد بها الموتى عب إراق ترغي بلو كساب حجي ندقى زي وطا سنحة سندات قليقو عمران تصحفي عب قربت عب باپيروس ويكم زينا يقزي ببسل نبرت قمل نبرو بخانج عدو بقلة تساقل بقبت እዚውን ኣብ ግምት ኣትዩ ነቲ ሓድሽ ገጽ ናይ ታሪክ ናይቲ ከባቢ ሓድሽ ክስታይ ክህቦ ይኽእል እዩ ካብ ምባለ ሬድ ላይን ኣለኻ ተኾንካ ሬድ ላይን ኣለኻ ተኾንካ ኦኬ ሬድ ላይን ኣለኻ ዶ ሬድ ላይን ሰምዓን ኣለኻ ሬድ ላይን ኣብ ሬጋ ኣለኻ ኣነ ሰምዖ ኣለኹ ኣይሆፕ ሬድ ላይን ሬጋ ሒዝካ ተስኢካ ዲኻ ነይ የብሉን ሬድ የብሉን ሬድ የብሉን ኦኬ እንታይ ደኣ ሪጋ ሒዙ ርሒቁ ሪጋ ሒዙ ኣርሒቁ ኣሎ ማለት እዩ ሕቶ ዘለዎ ክሳብ ሬድ ላይን ዝምለሰና ሕቶ ዘለዎ እንተሎ ንጋሻና ኣብታ ናይ ክርስቲያን ሃይማኖት ክርስቲያን እቲ ዝበልካ እያ ኣብ ገለ ዝተዳሕሰሰ መሬት ናይ ኤርትራ ሕጂ ብፍላይ እቲ ኦሬታዊ እምነት ነይሩ እዩ ኣብ ኤርትራ ቅድሚ ምውላድ የሱስ ማለት እዩ ዝተረኸበ ኣሎ ሕጂ እቲ ክርስቲያኒቲ ምስ መፀ ነቲ ሓድሽ ክስታይ ተቐቢሎሞ ይብል ኖ ኣብ ገለ መግለፂ እውን ኣብ ኤርትራ ብሮማውያን ዝግለፁ ዓሌት ከም ዝነበሩ እውን ይግለፅ እዩ ሮማውያን ግን እዞም ኣብ ሮማ ዘለዉ ሮማውያን ዘይኮኑ ኣብቲ መሬት ደቂታ መሬት ዝነበሩ መፀዊዐኦም ብሽም ሮማውያን ይበሃሉ እሶም እምነቶም እውን ኣብቲ ኦሪታዊ ክርስትያኒት ዝኣምኑ እዮም ነሮም ኣብ ገለ ከባቢታት ከመይ ገይሮም ክሰፍሩ ከምዝኽኣሉ ኣብ በዓትታት ነቲ በዓቲ ከመይ ገይሮም ከምዝደይብዎን ከመይ ገይሮም ከምዝሰርሕዎን መዓስን ንከመይን እንታይ ዓይነት ኣህዛብ ነይሮም እውን ክርስታይ የለን ፅቡቅ ምስ ምክንያቱ ምስቲ ሃይማኖት ክርስትያኒት ዝተኣሳሰር ዝነበሮም ኣህዛብ እዮም ይበሃል ኣብዚ ገለ ኣለካ ዶ ቁሩፅ ዝገና ፀድካ ይፀልካ እንታይ ይመስለካ ክቡርሓ እቲ እጂ ብዙ ከምቲ ዝበልኩ ከሎ እቲ ቅድሚ ክርስትና ዝነበረ ሃዋህው ኣብ ቲዞናና ኣብ ግዜ ኤንሽንት ኢጅፕት እንተኮይኑ እቲ ናይ ኦሳይረስ ወይ ናይ ሆራስ ወይ ናይ ኣይሲስ ቱ መንፈሳዊ ሴክሽንስ ገይርዎ ማለት እዩ ወይ ናይ ኣመራ ዝብል ክሳይ ሕጂ እዚ ኩሉ ትዞራ ናና ከምኡታት እዩ ዝምሎም ነሩ ብጥንቲ ማለት እዩ ብሓር ግን ድሕሪቲ ናይ
روم ومويان مسيهم وين رومان امبير مسفره كلمتي كريستنا تزونانا تاوغن كسابتي كريستنا زغير انتاي specific religious religion نيروه أنا أقول زيادة حتى الله هو زين يزرحكو نبات أي تبي أتصبوا لي رأي دولهم هو نخلم ده زيادة حتى أنا زي حتى الله بتعني نعملتني إذا نا ناي نقص ناي أخصم كريستنا بالوسي يوم هزبين تايم دوبه نيرو تاعينا كستاينيرو الجزيئة تصبوا كستاين حابتنا نيرا لكن أنا هو زين يزرحكو نقدر يلن كم بهين يبحالينا مثلا أوريه أمزنيه لين أنت غير يعني سلكاني كروتيب زعبا إن التوحدون ترى كزارو كوين أبي إرترا مالي بزي كوبتك أرثوذكس بالتعني بزح سيبلاريتي اللوو مثل ancient Egyptian بحلتات جسو اللعين عن العقوي إتو بروباغاندا نصارو سفيح سلوزوهوني نقوى ششومبر يجي إزي سيسترم سيسترم إزي سناتل بتخسيان دي تقومولو أبتي ناي تمبل ناي أبتي بحال ناي كانت تمبل ناي راتسر سيخزي كرايشم أبتي إنشنت إيجيب أبوها سيسترم جيروم لك عمزم ناي عشتي كوم يتقومولو مقوميا أبتي إنشنت إيجيب يتقومولو سيمبوليك مينينا لو مقوميا ناي أرثوركس يقومولو يتقوم كبارو ناي أرثوركس church لكر مستر خبرو ناي ancient Egypt up to the temples متناسم يتقومولو يتقوم يجي تساقم زلن عقل نزيئتات discovered قبر مسنعتي مسنعتاوي دهسسا اي تقبرن كساحج ويقيتهم مغراس نحنا عبكم زي اقالو مخبورو عمي صنعون ويقون اتكونتات هاي مجين من البات حجي كاب حجينين يوم إن شاء الله كاتسب تبقى أبنى تاتمر إلا ناخن أبنى زي دولكم إتوكي أو لقسي أيلين كالوت كالوت كمزي دكتور مصطفى محمد هاشم كمون كالوت إرترا وين أبوشتي إرترا نربط مسنع هزبوغو ستاهم جورن لعيف المالج زيوتي أنا خبلوزة إلقنة تناي أوريت أنا كونكريت دوكواني كمزه همزه قوي أمسي أي بوغنة أي رحب كنا لهم فرغيبا قاعة من ده الهجي كستايا حد يبرنا خيالنا يس حيلي مرئيسة يوات بوزح سيمبولوجي زو يزي سبو غيرنا خنمارا مرون سبو غيرنا ها كن ردعو يقبع ايز بالعاني مغنياتو نقول زانو سو اتينا كوبتك أرثوذكس هيستري سفي هيستري None of the Copts of the Nile, philosophical, theological, historical, and quite a low. Jit Rahandayu, Nezi, Bezimus Natizi, Hero, Kena Akhunaz, who look ilahat, Kutur Royal Law, Mazil. So Lezi Abtinai, Ori Tibil Kastigen, Abtuzona Nasi, Ari Zurhoku, Chubut Kemzi, reference Kivaz, Bogan Exagai. أنا يدير حكم بركولو في موبايل هلا أوكي تانكيو كور داشانا أنا حتى تسلزلو دحن حتى قلق اللي حتى تقرب حالتي كابتن أكار أخري كوين أغلا أبناء أنشين تشتر والا أبناء إيجيبت تتمليسنا انتاي تسان حنا حانتي أكار تعيد مريت تونت تونت لانت بار بفلاي نجيبش أويان فرعونات حنتي كابتن باراديس نايزي كبابي نايلوم زغل صو أبت من صحفتهم زي أب تونت لانت أبز حجي بس حضر لهم مرمر بفلاي هم أب على الكبابي أسمرة زغلت ولا تينا التحرار صح رشا مستينا مسرز نبورن هذا حدا أقحى كاب كبابي إيرتراز خيط زنبرن زبل على لمو جن مبزحة أمنة بنتلاند حنسا نورد سوماليا يقبلو لو إثيوبيا يقبلو لو يمن يقبلو لو إيرترا عن تاز قربت إلهم تمارا مرتي أبزوانزي مستيد رقيبه مدر لو كبابي أسمرة
400 ቅድሚ ቢሲ ጸንሐ ዓይነት ሕርሻታትን መቐመጢ ገዛውቲ ትስብሰረትን ዝምስክር ኣሎ ሞ ኣብዚ ከንታይ ትብልታ ፑንትላንድ ናይ ብሓቂ ኤርትራ እንተነራስ ኤርትራ ከም ግዝኣታት ኣብቲ ቦታ ትነይሩ ማለት ድዩ ዘስምዕ ፅቡቅቲ ኣብ ፑንትላንድ ኣብ ኤርትራ ዘላቶ ኤርያ መብዛሕትኡ እቶም ተመራመርቲ ዝብልዎ ማለት እዩ ፅቡቅ ኣለካ ሓንሳ ናብ ሱማል ተቐርብ ነራ ገለ ግን ኣብዚ ሪሰን ኣብዚ ቀረባ ግዜ ግን ኣይንክ ሎኮሽን ንበር ሓደ ፃዕዳ ምርምር ገይሩ ምስ ሓደ ኤርትራዊ ኢንፋክት ናብ ኤርትራ እውን ከይዶ ሲምፖዚየም ገይሮም ሮም ብዛዕባ እዚ ናቶም መፅናዕቲ ማለት እዩ ንሳቶም እንታይ እዮም ዝብሉ ከምዝበልካዮ ኣብ ኤርትራ እዩቲ ናይ ፑንትላንድ ቦታ እዮም ዝብሉ እጂ እቲ ስፍሓት ናይ ፑንትላንድ ግን ስማን እውን ክትክልል ይኽእል እዩ ምክንያቱ ከምቲ ናይ ቀደም እንታይ ይመስለኩም እቲ ባውንድሪ እቲ ደረት ናይቲ ዶብሲ ፍለክስብል እዩ ንሓንሳ ኤክስፓንድ ገብር ንሓንሳ ኮንትራክት ገብር ከምዚ ዘመናዊ ግዛእተ ሃገር ውሱን ባውንድሪ ዘለካ ከምኡ ይኮነን ናይ ጥንቲ ሲቪላይዜሽን ስለዚ ኣነ ብዙሕ ኣይግረምን ምናልባት ብስፍሓቱ ዋላ ኤርትራ ብርግፅ ኤርትራ ካብቶም ፑንትላንድ ብርግፅ ማለት እዚ መፅናዕታዊ መረጋገፂ ኣለዎ ማለት እጂ ሪሌሽንሽፕ ናይ ፑንት ምስ ኤንሽንት ኤጅፕት ከዓ ገሊፅካዮ እንዲኻ ሃትሸፕሱት ተባህለት ኩን ካብቲኦም ፌሮስ ናይ ኤንሽንት ኤጅፕት ናብለ ሕጂ ብዙሓት ትዛርብ ክሳዕ ናብኡ ከምዝበፅሐት ካብኡ ከዓ ብዙሕ ነገራት ሒዛ ንግብፂ ከምተመዘት እያ ገልፅ እዚ ከዓ ዶኪመንት እዩ ፅሑፋት ናይ ኤንሽንት ኤጅፕት ይርከብ ማለት እዩ እጂ ገዚኽ መርትዖ እዩ ማለት እዩ ድሓርቲ ሃይሮግሊፊክስ ንምንታይ ናይ ትግርኛ ናይ ማሕርኛ ቃላት ኣለዎ ከዓ ኣናዘር ፖይንተር ማለት እዩ ስለዚ እዚኢታት ኣፀቢቕና ማለት ሲ ኣነ ሕጂ ሪኢኻ ናይ ሂስትሪ መፅናዕቲ ተምሃራ ኣይኮንኩም ከም ሆቢ ኤርትራዊ ስለዝኮንኩ ከመካትኩም ካብቲ ዞና ኤርያ ስለዝኮንኩ ከም ሆቢ እምበር ኣነ ናይ ሳይንስ ተምሃራ እየ ኖ ማለት ሰይሲ ኣይምን ኢንጂነሪንግ ለ ኣፅኒዐ የ ናይ ታሪክ ተመራመራ ኣይኮንኩም ግን እቶም ኣሕዋትና ኤርትራውያን ታሪክ ዘፅንዑ ይኹኑ እቶም ሶሻል ስታዲስ ዘፅንዑ ነዚ ናተይ ኢሎም ሪሰርች ክገብሩ ከነተባብዖም ኣለና እየ ድብልኣነ ንሳቶም ከዓ ነዚ ነገራት ተጊሆ ናተይ ኢሎም ሕዝዎ ነቶም ናእሽቱ ከዓ እንታይ እየ ዝብለኩም ድላበወኩም እንትኦም ሶሻል ስታዲስ ዝምባለ ዘለኩም ደቸኻትኩም እዚኢታት ዓብዪ ማለት ንገዛእ ነብሶ ዓብዪ ዩኒቨርስ ባኢትሳል ነዚ ክትመራመርሉ ተማሂርኩም መፅናዕቲ ክትገብርሉ ብጣዕሚ ኣገዳስን ዝሕግዝን ኩሉ ግዜ ንሕና ንሽግራትና ብፖለቲካ ጥራሕ እንዳርኣናዮ ፀገም ማለት እጂ ሓደ ግዜ ቅድሚ 1ሰርተ ዓመት ይኸውን ወ 1ሰርተ ዓመት ይኸውን ዶክተር መሓመድ ኼር ዑመር እንታይ ኢሉ ድምክረና ነይሩ ሓደ ፅሑፋቱ ምክንያቱ እቲ ምህውታት ምስ በዝሐ ስኡልካ ንውንጃል መታሕት ንከበሳ ከበሳ ንመታሕት እስላም ክርስትያን ኮጉታት ድፈትዉ ሰባት ኣለዎ እጂ ንሱ ጋጋ እንታይ ይክብለና ጀሚሩ ንሓደነትና ከመይ ገርና ሓደ ምዃንና ተንቲኑ ብቋንቋ እንግሊዝኛ ይፅሒፎ ብዓዋተ ተዘርግሐ እጂ እንታይ እዩ ዝብል ካብቲ ክንዕደና ከሎ ንሕና ኣብ ኤርትራ ሲ እቲ ፖፕሌሽን ናህራ ውሕድ እዩ ነገድና ንፋለጥ ኢና ብዙሕ ክስታይ ብዙሕ ፅቡቅም ነገራት እውን ኣለና ግን ሓንቲ ነገር ከዓ ብኩሉ ነገር ፖለቲካዊ መልሲ ጥራሕ እንዳደለና እዮም ብፖለቲካ ዓይነ ጥራሕ እንዳርኣና እዮም እንጂ እዚ ዶሚነይት ይገብር እዩ ኣብቲ ናህና ህወት እንጂ ሓቁ እዩ እንጂ ካልእ መፅናዕቲ ከምዚ ንኣብነት እዚ ናይ ታሪክ ምምርማር ናይ ስነ ፍልጠት ምምርማር ናይ ካልእ ዓውደ ፍልጠታት ምርምር ሲ ክጠርየና ኣለዎ ንዕኡ እውን ከም ሓደ ነቲ ሽግራትና ክፍትሕ ዝኽእል መንገዲ ምዃኑ እውን ክንግንዘብ ኣለና ዝብል ሞ ወፅቡቅ ኣለካ ኣነ ሰማማዕ ምስሊ ዝበልካ ይመፅ ማይክ ንዓኸት ራትኒ እንዲ ሓንቲ ቁሩብ ክስታይ ዝኮነት ግን መፅኦም ኣለዉ ኣብሪጋ ዘለዉ ዕድቦም ኣዛን 49 ሰማዕነት ኣለካ ኣዛን 49
ገሊኦም ሰባት ጋሻና ናይ ኢየሱስ ክርስቶስ ይጸልም ኩሽ ዲኒሩ ዋላ ሴሜቲክ ኒሩ ለስለዛ ሓተትኩስ ገሊኦም ሓሪቆም ሓሪቆም ገሊኦም ሃለውለው ዓይነት ሕቶ ኢሎ ኣዛን ኣለኻ ዶ ኣለኹ ኣዛን ጎን ኣንስ ሓንቲ ካብቲ ትሪ ዘለኹ ስ ብዛዕባ እዚ ታቦት ካብ ኢየሩሳሌም ዝመፀት ተባሂሉስ ግን ሓንቲ እያ ተታቦት ግን ኩለን ቤተክርስትያን ኣብ ሃገርና ታቦት ኣለና እየን ዝብላኑ ኣየር ይኻን እዮም ከዓ ብተውሽጢ እቲ ይኻን እዮም እንታይ እያ እታ ጉዳ ዳቢኒ እወ እዚኣ ሲ ከባድ ሕቶ እያ ናይ ሃይማኖት ናይ ቴዎሎጂ ሕቶ እንያ ሓቂ ሓዩሽ ኣነ ብዚኣ ኣፍልጦ የበለይን ከምዚ እንተቆልኩዋሲ ስሊድ የ ክገብረካ ክቡርሓው እዚኣ ሓቂ ሓዩሽ ኣግሂደ ኣይፈልጣን እዩ ራይ ኣኒለይ ኦኬ ሙራድ ኣብያ ትካላ ኣቦና ኣዛን ሙራድ ኣብያ ትካላ ኮቤጋን ኣነ ካለይቲ ሕቶ ሕሙ ሕቶ ክቅርብ ጋሻና ኣብ ታሪክ ናይ ሃይማኖት ምስልምና መሓመድ ብሂወቱ ከሎ እታ ናይ መጀመርታ ቤተክርስትያን ምስቲ ናይ ሂጅራ ኢሎም ሕጂ ፅውዕዎውን ሃጀሩ ይበሃል ኣብ መሬት ኤርትራ እያ ኣባፂያ ኣብ ርእሲ ምድሪ እያ ዘላ እታ ናይ መጀመርታ ካብ መካ ወይ ካብ መሬት ስዑድያ ወፂኣ ዝተሰርሐት መስጊድ ኣላ እተኮይና ኣብ ታሪክ ናይ ዝዓለምና ብሂወቱ ከሎ መሓመድ ዝተሰርሐት ኣላ ማለት እዩ ባፂያ እዚ ብዙሕ ክስታይ ኣብ ታሪክ ኣይንሪኦም ከመይ እዩ ማለት ኣነታ መስጊድ ብዙሕ ግዜ ከይደያ እንደ ንእሽተ እያ ኣላ ኣባፅዕ እውን ኣላ ኣባፅዕ ዕድሚኣ ከምቲ ዝብልዎ ብግዜ መሓመድ ናይ መጀመርታ መስጊድ ካብ ሙሉእ ዳርጋ ሙሉእ ዓለም እያ ትበሃል ከማ ካብ ስዑድያ ወፂኡ ተሰርሐ መስጊድ ካብ መሬት ስዑድያ ወፂኡ ተሰርሐ መስጊድ ይበሃል ኣባፅዕ ሃጂሮም ምስ መፁ እዚኣ ከመይ እያ ክቡር ሓውና ስለምንታይ ኣቃልቦን ታሪክን ናብ ኤርትራ ግቡእ ኣስተምሮ ክወሃብ ዘይተከኣለ ስጋድ ሕጂ ፅቡቅ ሕቶ እንታይ ድ መስ ኢልካ ፀገም ንኩሉ እቲ ንሕና ስልጣነታትን ንኣብነት ሃይማኖታዊ ውርሻታትን ስኒ ብግቡእ ስለዘይምርድኦን ብግቡእ ስለዘይድሑን እዞም እምበር ዋሓቅካ ዓብዪ ታሪክ ዘለዎም መወስኪ እዩ ንገዛ ነውፅ ምስልምና ናብ ኤርትራ ምእታዊ ናብ ኢትዮጵያ ምእታዊ ፍልይ ዝበለ መልክዕ ዘለዎ እዩ ኢንፋክት ንደቂ ሰባት ንሂማን ቢንግስ ሆፕ ድህብ እዩ ኢንፋክት እቲ ትራንስሚሽን ባይ ዲፊዥን ነይሩ ክገርመካ ብመንፅሁ ኣብ ማእከላይ ምብራቅ ዋላ ውሽጢ ሱክርያ ጎነፅ ነይሩ እዩ ኣብ መንጎቶም ምስልምና ዝኽተሉን ምስሊመሰ ምስልምና ዘይክተሉ ዝነበሩ ግን ኣብ ዞናና ምስልምና ብግቡእ ይመፁ ብሰብ ከዓኒ ከስፋሕፈ ከሎ ከምዚ ዝበልካዮ ማለት እዩ ጥንታዊ ዝኮነ ንኣብነት ሞስካ በዓል ሰማር ክትከል ምክኣሉ እዚ ናህና ቅርሲ ጌርና ከምወስዶ ንግባእ ዩሓቂ ኣቃልቦ ዘይንህበሉ ምክንያቱ ኩሎም እቶም ገዛእቲ ሓይልታት ይኹኑ እቶም ሓይልታት ናይ ፀቕጢ ጎጃጂሎ ኣብ ሓሸውየ ግዜና ክበልዑን ግዜ ክሳይናን ስለዝደልዮም እምበር ሓቅኻ ክዝከርን ክፅናዕን ግቦ ከዓ ክንፈልጦን እዩ ዝግባኣና ማለት እዩ እጂ ነቲ ነፃ ኦፕን ማይንድ ዝኾነ ሰብ እዚኣ የሸግሮም እዩ እቶም እፁብ ሓንጎል ዘለዎም ጉጅላውያን ሽንኻት ናይ ሕብረተሰባት ግን ጉጅላውነት ስለዝርእዎ እቲ መንፅሮም ስቡር እዩ ስለዚ ከም ናህና ሃብቲ ገይሮም ኣይርድእዎን እዮም ግን ኣነ ከዓ ናይ ኣድማየር እዩ ሓይሊ መንእሰይ ከምኡ እዚኢታት ክንፈልጥ ብግቡእ እዩ ዝግባኣና ኢንፋክት ኣብ ዓድና ዘሎ ምስልምና ከመይ ዓይነት ምስልምና እንታይ ዓይነት መዝሃብ ይኽተል ከመይዮም እቶም ኣስላማት ኤርትራ እዚ ኮ ፅቡቅ ገርና ክንርድኦ እዩ ዝግባኣና
أنا أقول هو كم تقولكم محواتنا نقرب كوشي كم تي اليوم كعجبنا زد اليوم زيوم كم زيوم دو ناي خبائل يوم ناي قلة إزي trash talking ملسيت نقرأكم يا ولو دون أي كوش كذيك سعنا ذيك مزخرة دعينا تاريخكم زلوا وعنا سلزس حق خيرها بكل تناوي الرأي كلنا صدق ما حقها وتنتاوي موسكي على رأي إمبرا كم قرأ له هذا اللون كم قرأ له هلا جتنا أي سلطان هنا مايك نبغى Okay, thank you. Kung kinsali na koken na lobriga, koken, go on koken. Handam si Hom, so bug tinghritiw, dinwi kibe. Gen ni kibur hauna kahato deli zallahu. Hade mabzahtu gizye abzi تاريخ ناي زخبابينا مالتيو كنقر نكلو بفلاي اتي ناي سيماويان قعزو كاب دوبوباوي شنخ عرب دارقا ابي بوغن بخلتا وغن تاريخ تركبي خا مالتيو حجي اتحاد وغن نتي حادة قريسيو زر إياكا مالت في اللايبة وغن ناي ببعال فتحانة قصد دمس ديو تاريخ كابو بيلوخاتي تاريخ ناي نقصتاتن مسافن تات إتيوبيان كتريون كان لها دارقا اتي ناي مأرب سلطانية دحر مفراسو ممسا كم أمين بتفالة ليو ممسا زبل أي ترهبون أما بزحتو ناي كالوت ناي تاريخ صحافتي معرابا ويامي خلو ويون أعراب جن نعو بزرزر تريو مالتيو حجي عبزي بفلاي متأراد تقيسهم بحارنا بيحاي خدو مالتيو نزه تاريخ زي زياده نقبل يبلو مالتي ولا نتنا اثيوبيا بيبوم حجاب زقربا غزي اب ايدي زلا مصحف الاحباش بين مارب واكسوم كتب لحد دكتور زي صحافه كل خستاي يقبر مالتي جن نتنا اثيوبيا بخمزي لا يبل نتنا عرب كاب بخمزي تبع هاجرات العرب زلو قرصات كاب مالت الدروب معراب أبدوب يمن زلو خاء إزي بالجن زيادة لوجيك كوينو خاء أنا تي بوجرناي زوم قال أتر رختي بزي كاتيوب أنا مالتي زبلو مور لوجيك يري رخو بوي بال هجي كاب هو نمردي ناي حتو ناي سابالو ويناي بالقيسالو إثيوبيا نقصت خمس نبرت بعراني زي كدم حمير مالت كدم توم قز الزار أبو زنور وقانقوانة زي داين استزي سقاب ناتا نقسمنا تزوسدو نسا خمس نبرت أب قرآن ونيتكسنا بسلومون كم زخدت مالتي وكتبصحو كم نقص قال آياوين يهلو يخوني وآني بزوحنا يتي قرآن حال حدا جزي يجناس له إيه جن رئيون يروح جاب زبو تأكل خبيرة زي بلكو حجين جزار وسو مزاز مسات ناي تابوت حطه أب أزق أمت آني رون جزار وسو إثيوبيان من ليكسي مال السبع ني ناب نقول سلمون بس حكاية ده حريقتي نفلت أوزان تا كمان زور لزبز حومد بيعبليعو ببينهم يدق قصوص لازم نبرو على سئلة تعطونا اللوب إثيوبيا بحال كل بزي تب بب بسئلة ومجلس هنايتي زانتا يقبرو يوم مالتيو حجي مالت مس كابتي ماي ناتو زخونا ناتين تدعاتن كيفكي كقاسسا ويكراخبا مخانو نيرو مثلا نتي سمن معاتهم سلازم ماي مسعمي ناتا ناتو قولا ويتا ناي ماي متحزي كاب اسم الستات تي زي حقاوي من اللي تولي دوم تتأنيسو مالتي ابن الملك عاي بهال نيرو يبلو لازم نتا حجي ابتزانتا كبس حومس كدين غزاروسو
مالت تقبلوا بقوا بزوح انت عايش مقبلوا سعون عدوخ من لسن كله ليه نتي كوفنانت ناي موسى نعقوا سريقوا كيدوا يبل مالتيو يبلوا مالتيو حجي بزي كله كحلفهم كله كركبوا مصدلين لقيرات مريت تخفيتون وشتاعتيو مساتهم انتم مسؤوز نبرو عسر تشح زخون سبا سقاب أخصوم زبصحو كابو كوسوم سدلي عاب امني كلكلوم ابتيح حادو بوتا بخصوم ابتحتيو ت ت تبيلو تاريخو كوفنانتس لازم اوريجينال كوفنانتس ابو تقبيرو لو يبلو ايتوبياان مالتي ازي انا بزو حي قبلوني بالتناي تاريخ سبت خالقا اندغينا خا ماي بلادو اب كباب ماي بلاد وليدو غلز بحالكا الو سلازي ازي تاريخ زس كابتيزي ستايد بالكايو ايناي اي اي ايناي شنو هو مور لوجيك كوينو ترخبو دحريو اذا من تاعهم ازو زلخو بتناي اي حاجه لملس لازم تقسوين ابوتات دو كن رخبو نخيل تمتوي انت دا ما بيتيوبيا وين ابزي دومي اكسوم زبحال ويسمين زبحال بوتان تمتوي ادوليس انت دا نيرا خوينا ويوين ولاوين بمريت بجبس بيلوم سديروم كاب ستاين تاع بيلوم كوتو ايرتراكي رغس كازانا يلوم ايرتراك خيت سلازي كال حجي ازي ابهالاتات ازي ايناي كابتي زرخف كايون كابتي ناصل كايون مور ايناي لوجيكي بي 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 ناي تاريخ منصر بناي تاريخ legitimize ناي مبارو قلقل حقتات كهولي ناي تاريخ سبايكم كنت فلت اي بالله انقن ايناي مسلكاتي تي حقن يان قزا رسو حجي ازي مالت نزح يزنا اتي مأتوي ايرتران تدا اخوينو ازو ناي لومنا ايرتران بزح كرستات كن ركف زنا زخيل قن أبون كله بقرصو كاب أقسم كم زجمر خاب كم متدأ ترى يجن تمليس ناوي النعنان مصنعتي زي حق زي الناس ده زي مثلني كمي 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 تريقو دعيتي حطي ستايب بيلايو كالي زيناي بيتا كهنات صحفات وين ولا وين أبع السعودية أبع المدائن صالح أنت دارينا وين أنا كابت أبوتاك لك عنا زناي تريني عز مثل صحفات قالوا كم هو عرض زبلوان جزاروسو تاني سعودية بهلاوي تستاي تكبران تي أودا دقانا يتسعيتن قلن لومي مزينا يبيتك هنات أب شيشتز قبروين تماسا سالدو أنت داري خايا خوين كان مسمعو تماسا سالدو أي أي مثلاً، سلزي تي زي نجزارسو تي ما بقول سأبين له بين أبيلو خيفو كي حجز الناس اللي زغل أبزي قال إن تايت بل الناخب لك كايله يغني اللي يودي له. سلام سلام كوكين كنا نوح جزية غير ناس كوكين كيف تبوك التوم إذا كنت أزخاء بكل ما أزناته بنا هنري أو زكبا أن حكها وبرحاو أنا كما هاهد ناي تاريخ تمانا مرايكم مول أوفو هوبي دان سبيشالتي جن إرتراوي كل أنا أستاذ سلزل لنا تقدس من سلزل لنا غما هم كل جزيه قدس كم كستايك أي كارات بعمي زرك دلي إذا زمس أخايلت بي أنا في أسيمتك تبل هو كان حوي قربتي أمزق وانزي أدملا كقدم كم وأعمل أمزق وانزي قل مور كوشنة بالنحونة سألا سلمين تعاي فلاس كوشناتك سألتا أنسا إتو أوريجين كوشاوي مبقوة الهزمي إرترا كوشاوي مبقوة جي قربتي متحني فاس جيرو دو يخونا بتحقو سكولز مس كالو تهزب قصد جين اتخند مبقول كوشاوي مبقونا لو لئيدا عمل بتيز شبت تاتم در اخيط نامالي دو سلم انتاي كوبو يبن مبقول هيمان بينز كاب إست أفريكا هيمان بينز كاب إست أفريكا مبقو يلون
civilizations in that whole na abnet ji is in ancient Egypt na Kush civilization you black civilization in Eru of course among that story you know as a Hyksos story you know the Persian story you know the Greek story you know Harwan the Roman story you know it is all no ሽክራት እንዳፈጠሩ ወይ እንዳቀየረ ነገራ ይፈይዱ ግን እጅ ተመበቆና ኢስት አፍሪካ ዝለም ሀገራት ስፔሲፊክሊ ግብጽ ዛና ሮም ግብጽ ዘይኮንሲ ተናይጥንታው ግብጽ ሱዳን ኤርትራ ኢትዮጵያ ሶማል አፍሪካዘው ሀገራት ከሳውን አለ ከሳባ አለ ቪክቶሪያ ኤክስተንድ ገብሪ ዩቲ race and origins maziom kush bahala yebeti zefakatatu ko yebeti sirahu tiji eti semitic semitic kristian lowum zibil bimelser nay arab centricism and eurocentricism yakmet mekhnyatu tom eurocentric ideas the lowum ya kushawi menemet buzu አንጆሊ ዋር ኮንትሮልድ ኦር ሄሪ ናፖሊየን ወራ አብለ ኤጀንሲ ኦ ኢጂፕቶሎጂ ከፊልድ እስተፈጠረ ቶማቶ ዋንት ቱ ኖው ኦር ኢጂፕቶሎጂስት ናብ ምትምዛዝ ላይ ታሪክ ይቀይሩ ከሳብነቲ ሬስ ናይ አንሽንት ኢጂፕሽንስ ወን ታርጋ ፈሱ ጀምሮም ሬኮነ መግለጺ ወቡት ጀምሮም ማለት ኢኳሊ እቲ ናይ አረብ ሴንትሪክ ቪውካ ታይኹ ለና ዝደሊ ጃነቲ ሪሌሽንስ ወይ ካቲ ምለቃህ ናይ ስልጣነይ ኮንኩም ጸሊአ ደለኹ ግን ነቲ ኢስት አፍሪካ ከም ተቀባላይ ናቶም ጥራሕ ጊሮም እዮም ዝሪእዎ ከም ካብ ኢስት አፍሪካ ናብኡ ከም ዝኸደ ክስታይ ኣክሰፕት ኣይገብሩን እዮም በኣር ተሓድሽ ሓበሬታታት እንታይ እዩ ብሊንጉስቲክስ መፅናዕቲ ዝገበሩ ሓደ ካብኣቶም ኢትዮጵያዊ ሓውና እዩ ለገሰ ዓይኒን ኣብ ካሊፎርኒያ ዝቕመጥ እጅቲ ሊንጉስቲክስ መፅናዕቲ እንታይ ገይርዎ እቲ መሰረታት ናይቲ ስልጣነ ኣብቲ ኢትዮጵያ ኤርትራ ሱዳን ኢጅፕት ኤንሽንት ኢጅፕት ጥራሕ ዘይኮነ ሲ እንኮላይቲ ሊንጉስቲክ ቤዝ ክስታይ ኣንካቨር ገይሩ ማለት እዩ ሕጂ ተዓንተ ወይቶም ፀ ዝነበርካ ኩሉ ንሱ እውን ከምኡ እዩ ድብል ኣብ ገለገለ ዓድታት ከኢሉ እቲ ናይ ሃይሮግሊፊክስ ክስታይ መበቆል ምስቲ ድሓር ንኣብነት ምስ ግእዝ ነተኣሳስሮ ወይ ምስ ትግርኛ ወይ ምስ ኣምሓርኛ ነተኣሳስሮ ቋንቋታት ናቱ ትሬስስ ከም ዝረኸበ እዩ ዝነግር መበቆል ናይተን ካልኦት ቋንቋታት እውን ክሳዕ በቲ ናቱ መፅናዕቲ ማለት እዩ ነዚ ሰብዚ እንተነምፆ እውን ቨሪ ኢንተረስቲንግ ትምህርታት ንምሃረና ነይሩ ኢለ ይኣምን ብዙሕ መፅሕፍቲ እውን ፅሒፉ ማለት እዩ እቲ ናይ ንግስቲ ሳባ ዝበልካዮ ፅቡቅ ኣለካ ኣነ ሰባ ኣብ መንጎ ፊክሽንን ኣብ መንጎ ሪያልቲን ምክንያቱ እቲ ኢትዮጵያዊ ሸነኽ ብናቱ ነገር ደራጉድ ጥራሕ እዩ ዝዛረብ ኣርኪኦሎጂካል ኤቪደንስስ እውን የለን ማለት እዚ ብግልፅ ክንዛረብ ማለት እዩ ሲሚላርሊ ኣብ የመን እያ ነራ ኢልካ ከዓ ምናልባት ብሕጂ ክርከብ ከኣል ኸውን ኣርኪኦሎጂካል ኤቪደንስ እምበር ክሳዕተ ኣነ ኣፍልጦ ዘለኒ ክሊር ካት ድኾነ ኣርኪኦሎጂካል ኤቪደንስ ሳብስታንሽት ትገብር ኦኪን ኦፍ ሼባ ካብዚ ሳውዝ ኣረቢያ ካብ የመን እያ ብቑላ ዝብል እውን ክስታይ ሕጂ ወዘሪት ዘ ሌጀንድ ኦር ሂስቶሪካል ፋክት ሕጂ ትምርምራት ክስታይ ማለስቲ መፅናዕትታት ቅፃሊ እዩ እቲ ዝመፅ ሓበሬታታት ምናልባት ክስታይ ክገብረና ይኽእል እዩ ኣብቲኣ ሕቶ ናይ ከናይቲ ሓቲት ናይ ታቦት ፅቡቅ ኣለካ ምስቲ ሌጀን እንድሕር እቲ ታሪክ ናሬሽን እዩ እቲ ኢትዮጵያ ናሬሽን እያ ዘለካ ናይ ኣርክ ኦፍ ኮቨናን ኣብቲ ካልእ ክስታይ ኣይትረክባን ኢኻ that specifically my kisaya my diploma ikosawi maglesia male selezi izi ene kibul zikhil abzi ene I hope misama again in time isleka kokon hawe eti tarikh nasi ane bimetsir nay afrocentric dara anayo
ምናልባት ሞር መልስ ክንረክብ ንክእል ኢና ኤድብረ እንጂ ሓደ ካብትናት ኣራዳ እንታይ እዩ ግእዝ ኢልካኖሽ ግእዝ እኮ ኣብ ክስቶ ተረኪቡ ኮኮን ሓወር እዩ ፅንፋት ናይ ግእዝ ኣብ ሞሮወይ ኖርስ ኦፍ ሱዳን ማለት እዩ እጂ ምስቲ ህቦብላ ናይ ድንቁርና ክዝርጋሕ ዝፀንሐ ዝሓለፈ ዓመታት እጂ እቲ ዋንነት ናይ ግእሲ ናይ ትግርኛ ዝዛረቡ ጥራሕ ኣይኮነ ነቶም ኑብያ ኣብበዓል ሞሮወ ዝቕመጡ እውን ይምልከቶም ማለት እዩ ንቢጃ ይምልከቶም እዩ ምክንያቱ ኣብ መሬት ቢጃ እውን እዚ ሕላቀታት ስለዘሎ ማለት እዩ እጂ ክስታ እዩ ብኣፍሮሴንትሪክ ቪው እንተዳ ርእናዮ ሞር መልሲ ሞር ችብጢ ክንረክብ ንክእልና ይድብል ናተይ ርእቶ እዩ እዙ እሞ ክስታይካ ክሰናዕካ ደስ ይብለኒ ፍልይ ዝበለ ርእቶ ካ ራይ ሞ ናባሃ እወ ኣነ እውን ማለት ካብቲ ንሪኦ ስታይል ድዩ ከምዚ ትብሎ ሕጂ ንገዛ ርሱ እዛ ምሳይ ዘላ ዘለንቅነ ከም ብባ ዝቐነኹ መፅሓፍ እንታይ እዩ ዝብል ፒርሊ ነቲ ናይ ብማለት ፃልጣ እቲ ኣብዚ ከባቢ ዘሎ ወብዚ ቀርኒ ኣፍሪቃ ንገዛ ርሱ ካብ ደቡብ ግብፂ ማለት ካብዚ ኑብያ ኣትሒስካ ስጋብ ምቅልቃል ናይ ህንዳዊ ውቅያኖስ ዘሎ እዚ ኣብዚ ቦታታት እዚ ዘሎ ስልጣኔ ንገዛእ ርእሱ ብፃልጡኡ ናይ ከምቲቶም ነናቶም ክስታይ ንኮራጉዱ ዝብልዎ ካብኡ ድሓሸ ኮይኑ ረኪበ ዮ ገሊኣቶም ፍፁም እቲ ናይ ኣክሱም ስልጣኔ ናይ ዓረብ ስልጣኔ ክብሉ ከለዉ እቲ ነቲ ዓረብ ዝምንታሽ ምባል እዚ ብዙሕ ስታይ ዘብላይ ክትቅበሎ ኣሸጋሪ እዩ ግን እዚ ፀሓፋይ ዝብፍላይ ተገዲሱ ኣብ ኢትዮጵያ ኮይኑ እቲ መብዛሕትኡ እቲ ፅሑፉ ፅሒፍዎ ወይ ካብ ኢትዮጵያ ይንታሽ ምስታይ ኣቢልዎ ሕጂ እንታይ ዝብል ንሱ ንገዛ ንሱ ነርጋ ናብዚ ክትብሎ ዘነበርካ ዝቀረበ እዩ እንታይ ዝብል እዚ ኣብዚ ቦታ ዘሎ ስልጣኔ ብፃልጣ ወይ ከዓ ብፍፁም ናይ ሴሜቲክ ስልጣኔ እዩ ኢልካ ክዝረብ ኣይከኣልን እዩ ምስቲ ኣብኡ ዝነበረ ነቲ ኩሽቲክ ሕጂ ሓያል ከም ዝነበረ ኣብቲ ቦታታት እዚ ከምዝነበረ ናይ ናቱ ካልቸራል ኣን ሲቪላይዜሽን ከምዝነበሮ እዚ ምስ መፆ ተወሃሂዱ ንገዛእ ርእሱ ሕንፋፅ ናይዚ ዝፈጠሮ እዩ ይብል ድሓር ነዚ ቦታ እዚ ከዓ እንታይ ይብሎ ማለት ኣብቲ ሓደ ኮስቲ ይመስለኒ እቲ ኢጣልያዊ ናቱ ኣባህላ ስታ ይገብር እሱ ከዓ እንታይ ይብል እዚ ቦታ እዚ ኢትስ ሚዚየም ኦፍ ፒፕል ይብሎ ነቲ ቦታ ኩሉ ኣብዚ ቦታ እዚ ከም ዝረከበ ብውፅኢት ናይ ኩሉ ከዓ እቲ ነገር ከም ዝኮነ እምበር ናብዚ ናይ ሰሜቲክ ወገን ጥራሕቲ ስልጣኔ ንሕና ሒዝናዮ መፂና እቲ ቋንቋ ንሕና ሒዝናዮ መፂና ዝብል ንሱ ውን ንዕውን ብዙሕ ክስታይ ከም ዓረባዊ ናይ ተገዲሱ ናይ ታሪክ ፀሓፊ ማለት ግዱስ እምበር ናይ ታሪክ ፀሓፊ ውን ኣይኮነ ግን ኣብቲ ከባቢ ብካልእ ስርሑ ምስ ነበረ ድሓር እዚ ዘይተዳሰሰ ቦታ እዩ ካብ ዝብል እዚ ናይ ኤርትራን ናይ ኢትዮጵያን ዘለዎ ወገናት ካብኡ ተበጊሱ እዩ ስታይ ኣቢልዎ ሕጂ እሱታ ዝብላ እዚ ናይዞምእዚእዞም ኣህዛብ እዚኣቶም ወይ ሚዝየም ናይ ኣህዛብ እዩ ዝቦታ እዚ ኩሉ ብሓባር ኮይኑ ስታይ ዘበለሉ ይብል ኬትካ ኬትካ ውን እቲ ናይ ኣብዚ ከባቢ እዚ እቲ ናይ ኩሽቲክ እንታኣሽምኡ ንገዛእ ርእሱ በቲ ብዝሒ እንተደኣ ርኢኻዮ እቲ ዝሽፍኖ ቦታ እንተደኣ ርኢኻዮ ሎሚ ጥራሕ እቲ ናይ ኩሽቲ እቲ ቢጃን ወይ እዚ ናይ ሶማልን ናይ ኦሮሞን እዚ ናይ ኣገውን ጥራሕ ዝሓዘ ክስታይ ከምዘይኮነ ትርኢ ማለት እዩ ዳርጋት ኩሉ ቦታ ብኦም እንታይ ሽሙ ዘበለ እቲ ብሰመቲክ ዝግለፅ ንገዛ ርእሱ ብቁፅሩ ምስኦም ክወዳደር እንከሎ ስታይ ኣይኮነን ስለዚ እቲ ዝተሰርሐስ የግድ ናታቶም ምኳኑ እውን እዚ ሓደ ካብቲ ፍንጪ ዝህበካ እዩ ስለዚ ዝረከብእዚ ፀሓፋይ ዝብላ እውን ኦኬ ካብቶም ካልኦት እቲ ናይ ዓረባዊ ስልጣኔ እዩ ዝብሉ ዝነበሩ ካብኣቶም
بتمسو زرخبو نجزع رسو نبناي كلتيو تحبابيرو عبتبوتا تمس مسي كاب ناي كلتيو زتول دئيو إلو يزبل صوم على تيو سلازي حد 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 درجة وريدلو مالتي تنقرك بليلي نابتي مور ناب مصنعتن ناب كالإن كوس دكازق التقول تسوم زحلفون التقول السوم زخدون كده هساس كمزلون كستاي كمزلون حجيت ناي مروي كمزتبلو نقزع رسو بزوح زي تبربر انتا عشموين قلقل السوداناويان ونقزع رسو أبحد أوان دي سمعكوه ويبحد ستايت حد تمرتز هبزنا بر السوداناوي ميزي في دلاتنا يقز في دلاتنا مخانو يلوي الزارب سلزي إذي كرعاتنا نايز كبابينا وكرعاتنا أفريقان يلوي زقربو مسزلو مي أب سودان دلو مور عربايز دابل كام الزراب نقز زارسو حد عبي كستاين سود سنديو مالتي حد نتي رقيو زنبرا معي عبي إني إدر بيلوخن كساغس دم عبي كمز بسحي نسوين عي فلتنق المسنا عتيخ قبر كمز خوني وني الزار الميري مالتي سلازي مالت إتي محجي كل زي تباهلس كمز زبال كايو كل أول كاز وسد كمزي كوني جينا بزوح كبر برن كبر صحن ذلوا نجارات كم ذلوا يرئيو تي كونتات زي التفعل على يوستا تعتقد محدث صحف ذبرنا أي معراب كابنا يزوم عرب ذات قبابل كازن ذبره نصوص لزعر سمول سئلك هب كم زيك البروهيو رد إيه بل أنا بوجنا كابز حد مسايز الله مصحف تبجس جناس قام مودع تاعي بس حكون ذن كم زيل يزغل صون جزار سونسو ناي سالتا ناي كمزي قد محجز بحال زنبري انتي قوانقوا حزوم ممسيوم تفدل حزوم ممسيوم لحار تغري توليدو تغرينيا توليدو زي كوني اون ايكوال فيت بمستوبتو ابو السنح حزبي زيتا بسحي سلطانين ابيتن يليو دل صوزن لو يغني اللي نتا حسابكا مس استاين خبلاي ليه تعيش تعيش أستاذ فوكن نايب حكي رئيهم يعني في محنسة أزهر عني إبتاو مهاريكم يريهم كوكن ون سبوية زاريبك تعني كبرتي هذا اللي زخوي سبوية كن مرمروكو يعني نحنا تزولك يا حكي تنجلسي شو اندقنا كلو تي قدم حكرها قدم بمن قد عربا بمن قد يوروبا ويانا نحنا تقبل تنبر كم زي وهابتو كم زي فترة دي يوتي زو سدني هو ماله يزي بزح مدينة كارات كتير اللي خبرها بحوارنا أب نفسنا أب بوليتيكانا أب كل زونا ماله من حجي فرح كم زي كونه سي مسرتين فترة دين ناي كدام أي سلط أنا بقولنا كسو كورنا هو خبرنا هو كان حاوي ون سبوا هذا بتعني أنا I admire you دي دراسة ون ترى خصائص تهدا الناس بقولي روش موديل أنت مسحافون نحن كنو كوسخ نمبو كلها نغمان ريتونا بلالي وخستهن جبر مالتي صبغيو يسفحو يونتي عرارار أنا سلزيسي تي سوداناو تبلو لله هاجم من البعض دكتور محمد هاشم كيكوون أنا وان سيمي أيو اللغو بزحنا دواتاتي هبيو بتعني تبع حاونا سوداناوي very courageous very scholar سوتوخوينو مالتي أنا حقوس يبتي نسوز قورو وحق خاصاتهم كابتنية تقيز كستايز قورو دمار أمورو متسلطاني لاي كرن أفريكا سبو غيرهم زمو كتو يوم مالاتي يجي كوكان حوي بتعني أنا كستايز اسمعني thank you very much كلت competing idea اللوا كيان ناي نجد أيهودا ناي هايل سلاسي approach to sanitize East Africa تحانت قاء ناي عرب كنت أزبل كايا سألت عام زي ناي سلمتي كيزولا زي انكلتي أن حمي سنانا سلزيس أنحا ناي أن قلبابا كاليعنا ساين دورن هجي والا تي إشو ناي بمسحايا ناي لانجوج هجي تكرين ياسي نماني ملكا وصف وموتي ناي جيز لترسي it belongs to Nubia it belongs to Eritrea ما يرترادو لوازاك أقول له
بلونغس نتوم تجري دزارو بلونغس نتوم بيجا هجي اتزرقا حين اي بيجا في اخر ده انا لو كبرات دوا انتو هجي تقصوركم ولا اذا مسحفنا حونا مصطفى لسداي انبوبو ولا من النت جبرت لا اي بلنبر من النت اريتران جبرتي من دات ارستان جن وكل نجمو بقونا يهزبي ارتراوي يتنكفوي بالتعمي مهاري زخوني ايديا سالو معاتو موكسيتا توكيسو هجي نسامع معلو نسامع معلو نفتوو اي نفتوو يبقى نفتو تفتو ابقو انتاي كركب يكاال انتاي انفورميشن كركب يكاال يلكا مأسابن مدساسن يدلين لا يقول راتها سلازي زرقاحين اي بيجا زرقاحين اي لوبيا عم تويزم سامين اي بونت لانك ناي غير ازو كلو كستاح غورن اللو كردعنا اللو كبراتك إذن دهر تردئونا إتي confusion إجيم أسلام الكريستياني لنا هنبقى ساين تألمين مهما بقولنا حاري إتقاء هاي مانوتو بقزيو مسينا بقزيو إنت مريسنا إنت مريسنا فولو غيرنا لنا وعلي إتي تردون الله مغنياتو بحار نخالي نايكوش tribes نخوات كامو كوشاش مالوتي بهري نساهوت زنتلكم كان جبرت تزنتلكم كان نتغرت زنتلكم كان لحوات كان تزنتل دلا بوكو تاريخ كان اتفلت كون كان كابو بقولنا هذا شي حد عملات كان بالدايفرس كايدا ان خيدين كايدا انا قومي انت ويت قيسولكم 88 نومس نيرو مال انشنت ايج سيزي زي ما كون حوي بتعمي صبو في دراسي جن نغيرنا مو ولاتي مسحاف تايتل وين كان غير كان صبو نير مايك نبا مايك زوا حيل من اسي من البات نسي له ستايت زي غير قعدت 70 ليو على مطلوب مايك وصلوا انت زي كوني خا من البات ودينا ممكن كون غالينا رسو الى بالنسبه مبجس فتع هونكم هنا زي وين كوننا نقول هنا الى اريو يو سيتم على سمعتي كونن بالنسبه لكم على هيستوري انا كونكم ايجيبتولوجيست هونكم سوشيال ساينتست هونكم تيم سمعتي ديفرنت يجن كم حوهم زي نغرات زي سلاز سمعني كم هوبي سلاز وستوي كم سكون حوي مصحفتي ديفرنت ستايل بيب كوها انا ديت سلاز لني انبر مسمعتاوي استاي كونمزي رايم مايك مع خوست داز دلي يوصل تحت اوكي ثانك يو ثانك يو ازمارينو لها ازمارينو ريد يور نيم ازمارينو هاي دينا بركه ازماري ايرنج اولاي واو مو سبيشال يعني حتى السلام عليكم يا شعب حتى اسمع عند الله اوكي ثانك يو مايند سايد جريت سبيتش بلا ديديكيشنال للرب سبو استمرنا يا درمكان اجي حط لك ان فيري سمبل حط يا مايند سايد هنا مش السودان اليمن دينا نقرب شي نزوم دبو بحفشا سكر مربط له يا تعتمد حط يا ترى افتح بوسكواس جميرنا لنا بوسكواس جميرنا لنا مسز بي السودان مسز بي اليمن كنا نظرنا لعلمي دعمت نزيز بتودلو وانس فور اول كلاي عبي تاريخ يمكن هاي 90 حد بدو كم دين قاصا قص نغبر ندل لنا اف ذات از ذا كيس اجي السودان اليمن اب بروجريس اب سلام رجعتين رحوان قصم قدلو نزيوم حبير كمسرح فارزر مور سقاب يونيفيكيشن ريد سينيشن بحال من قد دخن كيت من نساعة العجنة لنا خمي خاطر يونيس ماين سايد أسماري نو هاو هاوري كميل thank you very much يا فني اللي دائما سلاك أسماري نو حوي نحنا كستا اين سكر سبات كمزي ايتو هيوم كمزي تزاري ووم كمزي بيلوم بتزاربو يمتخل انت ارتراوان قوينو ويكا تخاب خالي
ኤርያ ኮይኖም ብዛዕባ ጉዳይና እንትዳ ተዛሪቦም ንሕና ኣብቲ ቅርሲ ነገር ንዓና ዘገድሰና ኢና ንዛረብ ማለት እንተይስትሩ ኮይኑ ብመንገዱ ንኸዶ ማለት በዚ ማለሲ ክነራት እንዳምፃና ፈልጡ ሰባት እንዳምፃና ንካታ ንመሃር ማለት እዩ እቲ ዝበልካዮ ሓቂ ግን እዎ ሓቂካ ኩሎም ህዝቢ ኩ ሸህዋትና ኢንክሉዲንግ እቶም ደቡብ ዝበልካዮም ኣሕዋትና ንሕና ገዚዕና ይንርኢ ኢልና ምክንያቱ ከምቲ ዝበልካዮ ሓደ ካብቲ ኤርትራውነት ባህሪ ናይ ኤርትራውነት ስፍሓትና ይረኣያ እዩ ንሕና ንፀልኦ ህዝቢ ከምዘየለ ጥራሕ ኢና ክንምህር ዘለና ንሕና ንፀልኦ ሸነኽ ከምዘየለ እንት ምንታይ ኩላህና መበቆልና መበቆል ኩሽ ስለዝኾነ እቲ ሃገራውነት ከዓ ከም ውፅኢት ናይ ምዕራባዊ መግዛእቲ መፅኡ ክውን ዝኾነ ኤርትራ ኤርትራ እያ ናይ ሕጂ ኢትዮጵያ ዘለካ ኢትዮጵያ እያ ኤርትራ ብቕሳነት ክትነብር ኢትዮጵያ ብቕሳነት ክትነብር ሱዳን ብቕሳነት ክትነብር የመን ብቕሳነት ክትነብር ሶማል ብቕሳነት ክትነብር ከዓ ናይ ኩሎም ኤርትራውያን ድልየት ምዃኑ ኢና ከነንፅባርቕ ዘለና ሕጂ ኣነ እዚኣየ ክብል ዝኽእል ክቡር ሓው እቲ ንኩሎም ኣሕዛብ ጠቕሊልካ ምዝራብካ ከም ኣሕዋትና ከዓ ብጣዕሚ ዝነኣድ እዩ ብጣዕሚ ከዓ ይድገፍ እዩ ሓቂከዓ ኩሎም ኣሕዋትና እዩ ኩላሕና ከዓ ደቂ ሰባት ኢና ግን ነናህራ ሃገር ከዓ ኣለና ነናህራ ሽግራት ኣለና ነናህራ ፀጋር ኣለና ሕጂ እቲ ናይ ኤርትራ ነገራት ንኤርትራውያን ምልከት ናይ ኢትዮጵያ ነገራት ንኢትዮጵያውያን ምልከት ናይ ሱዳን ነገራት ንሱዳናውያን ብሓባር ከዓ ሽግራትና ምስ ፈታሕና ቅሳነት ምስ ገበርና ከዓ ከምትብሎ ዘለካ ዘይንተሓባበረሉ ዘይንሰናነቀሉ መንገዲ የሎን ማለት ከም ህዝቢ ክንነብር ንደሊ ፅቡቅ ንደሊ ህዝቢ ኢና ስለዚ ኣነ ብከምዚኣ የ ድሪኣ ኣይ ኣንደርስታንድ ምናልባት ክሊር ካትነታናትካ ዝደልያ መልሲ ይህበካ የለኹም ክኸውን ይኽእል እየ ግን እዚ እዩ እቲ እናተይ ርኢቶ ማይክ ብትሪኡ ክወስዶ ዝደሊ እንተልዩ ወይ ከዓ ኣስማሪኖ ክትነቕፈኒ ተደሊካ ወይ ካልእ ክሳይ ተልካ ንምርድዳእ ጥራሕ እዩ ኣስማሪኖ ኩሉ ግዜ ንምርድዳእ ጥራሕ እዩ ንምርድዳእ ፅቡቅ ስማዕ ኣለኹ ሕጂ ማይንሳይድ ሓወይ ስማዕ ኣለኹ እወ ስማዕ ኣለካ ስማዕ ኣለካ ፅቡቅ ስማዕ ኣለ ንሕና ሽግር ወሪድና እሞ ንልዕሊ ሚኢትን ገለን ዓመት ካ እዩ ሽግር ወሪድና ካብዞም ደቡብ ስጋ ብዛለይቲ ሎሚ ሓደ ወዲ ደቡብ ካ ኣሎ ኢትዮጵያውያን ይኹም ዶ ገለ ድብለና ደሎ ኣሎ ወዲ ሓጎስ ምራሽ ዝበሃል መራሒ ኣብ ሰውራ ኤርትራ ንሱሳ ዓመት ኣብ ትሽሽ ሰውራ ኤርትራ ተሓቢኡ ድመፀ ኢትዮጵያዊ ወዲ ደቡብ ኣብ ፀገም ንእትወና ኣሎ ስጋ ብዛ ሰዓት እዚኣ ሽግር ረኪብና ኣለና ሽግርና ክንፈትሕ ኦል ሚንስ ኦፍ ነሰሰሪ ንጥቀም ኣለና ሽግር ካብ ሰሜን ዘሎ ይሕዋትና መፂና ኣይፈልጥ ባሕርና ሪኦም ኣይፈልጡ ንባሕርና ይጥምቱ ንመሬትና ይጥምቱ ብጀካ ኣብ ታሪካዊ ሓገዝን ኣብ ሚሽዋል ኢንተረስት ዝተመርኮሰ ናይ ሓባራዊ ዝምድና ሞቓነት ሰውራ ኤርትራ ከዓ ዳሓገዙ እዮም እዞም ክልተ ህዝቢ ጎረባብትና ኣሕዋትና ህዝቢ ሱዳንን ህዝቢ የመንን ኣዝዩ ነው እዩ ሕጂ ንሕና ሓሳረ ምክራ ንረክብ ኣለና ንሕና ጥራሕ ብሓንቲ ኢድና ክነጣቀ ኩላህና ሰባት ኢና ብድብል ሽፋን ወይ ኩላህና ህዝቢ ኢና ኩላህና ኩሽ ኢና ብድብል ህዝቢ ሽፋን ንሕና ሃላውደት ኣብ ሽግር ኣት ኣሎ ኢትዝ ሲሪስ ናይ ኤርትራዊ ኣይደንቲቲ ንምጥፋእ ለይትን መዓልትን ይፅዕሩ ኣለዉ ስጋ ብዛ ሰዓት እዚኣ ንሪኦ ዘለና ጉዳይ ስለ ዝኾነ ኣብዚ ቅሩብ ዲስኣግሪመንት ኣለኒ እንታይ ዋትስ ዮር ኮመንት ማይንሳይ ማይክና ኣስማሪና ሓ እንታይ መስለካ እቲ ኤርትራውነት ኤርትራውነት እዩ ኩላና ጥጠው ኢልና ክንምክተሉ ኢና ፀገም የለን ኤርትራዊ መንነት ድዩ ኤርትራዊ ሓድነት ድዩ ንኩላናቶም ኤርትራውያን ኤርትራዊ ክስታይ ዘለና ሃገራውነት ዘለና ክጠራርፍናን ክጨምረናን ዝኽእል ነገር ስለዝኾነ ኣብ ካብ ውሽጢ ዝነቕሉ ድኦም ካብ ደገ ዝመፁ ፕሮፓጋንዳዊ ወፍሪ ከዓ ብስነ ፍልጠት ኢና
كنفشلهم لأن أسمارينا حاول منتاي بسمعت راح تنكيد يبلنا إنجي حق هاي نعم تقولي ومزحرق أن أنا قرأت يسنزري إنجي نعوها بمرتع وزرنا وسنة فلتة هاو من جد يلي من بسرلو بزو حقا إذا سكفلنا يلنا أسمارينا حاول مخنياتو إتي فاكتس كم زرلو فاكتس أر فاكتس إنجي نتي حقتها ترحينا نحنا من السر مالك بيلدك سبعات انت رأى أفوك زهابهم كن الزاربين ونبلينا انت رأي لهم ناتهم قدعي تخالي زمس أخايو تناي إسيا ساوي حدقاء لعلينا أنسألالي لولو بسخاء بشبقوني سرعة الحقين ديموكراسي المساس فينا شعو كابوني ليو كميلنا مسكارقوت هجرات ديو مسكارقوت هزار كا ايكونوميك ديو سوشال ديو كالتشورال كساي نتنبارك نقبر يكن تسقون ديو المايك كان عبارك اوكي كم ارجمنت تيكون داشانا بها ماينسايد حوي دحن حيل منزين كوكن ورمو أنا بزح زعم. دعان كوكون كبير مو أنا ون أبتعتونات كا قرب كتبره زلوا أنا بتعت الله كوكون كبير مو عزاها مغنياتو أنا مس أختي هو بساي مساوي كلاس زلوا هو بسنة فلتة تاوي وبمرتعتات راح يكون كالسي زي كايد دولا وين إحنا وين نسخو من دابل كا زي كايد دولا كالسي بنوتشر بدبوب جراوت زي ما تقول دولا ينو كوكان على هاتون كامو حتونا كوكان ده حنا بقى هنقدر نسمع الناس ما لنا سب مكنا قلنا كورهونا كو أوكي حجينا عنني ما نسيت حوي بتعمي زخبرو مالت دونجي سلطة أتوخوتن كيف هو يخون قلنا عي ملسي وين أبتي كل التخكل تحسب أغميت أملي إندجينا سالسة حساب زي رخب كله حتى سلزلنك غمت قلو حجي انتايو ازي كشاويان نابزي كبابزي قدمي عب حدا وان عب قلل مسحف تاريخ توم نيلوتيك يوم نيروم ابتخبابي لحر نسوم مس يوم نعوم دفي امومي بل قليات أبغلي ودم ما نو أيكونن نسوم يوم توم قدامه نايز بوتازز رجح أم كأ كاب نوبا كاب العلواي مصري سقاب تي ناي وجن هنداوي كانوس بمول أزغرنا أفريقيا زرجح أم كجلسن كله زي تحديو مالت كلتين كوين عند الواحدي تيوم ديوم نيروم قدم ويستياتهم ترنوليتك ديوم ويستيتهم كشيتك كلتا تفعلالو ناي تاريخ تمرامرتي تفعلالي من سيق أموتو كابي مسيقهم نزبل وين مالت جينا زي تفتحي لغزيو وي بازليو كابي كمزموتو جن مالت أفريقاوي ويكابت أفريقاوي شنخ زموصو ديوم أبزي نغزة عرسو تي مالت ليو راينش زبلو مستشرق نمساوي ومسراق ناي بزعبام مسراق ناي مسراق أهزاب تاريخ زيس النعم مالتي تولى المستشرق زبهان نسو نغزة عرسو ساتوم توم مالت كاب جينا زي تفتح حتوي كاب كابي كم كاب أفريقا يوم زموس وزبل ويكاب تبوتا زبقلون بلنا بخلاء الزرار أربعة زبل ناي ليو راينشل وي كالقد ما عند جينا كاب دسيت عرب مسيوم نزبل جن زيات الضغط ناتو جينا اب تحت كما تتجه الانظار اليوم في دول المستكشفات الاثريه الحديثه جينا ام مصنع تحدش اثارات نايمركاب زلو يبل
بوغان كا زي ان كلت زياتن كمي ويا حفتي زي بس حكايو انت داز بس حكايه نغير هاليو ككلت من هالباسات يوم غميطوم حدي اب قدامنو تاعينوت نيروم زبل على ايوين مبقولوم تاع افريكا ومبقولي زبل غليوم كا كابتي استايزبل جن اتي كابتي تيناي تيناي اوستريا ود اوستريا تمراماري ناي مسراقاو مسراقاو يان تاريخ تمراماري جينا لقزيو جن كابتي افريكا وشنخ يتنسو زمزنلو زلو اتخال اي كان دجينا جينا اب كيدي ناي مصنعتين ناي مربارن ناي اركيولوجيكال نغرات ناي مفتاشين مزي كاب دسيت عربي امسيو مزكا الو سلازي كميت من لسان زين ككلت من هالباتات زياتا ومتزرخ بكاية مالتي يغني اللي أنا قلت ميلوتك قارتنا ايتي مشيت قيري درد او مخياتو تزرقاحي خمس بالكاية ابتي migration ايتي society اسكدب كلمة تبريدايت داستك Egyptian civilization كزارو غلو بلو فتعل لك فيكتوريا تحت نقيلو من العلم داخلين داخلين نايل تقنيسو من العلي على حرام قدسي إذا سلطاني مسريتو المبير نجيت يوم نيولوتيك حق خائها نعلم نتجي على ريسان تلوز رغبكو خلط سلمتي بسحابو نا هيسري نا أفريكا ها ناي غاش ستيت سيبولايزيشن ون نتي ناي ناي نوبيا ناي جبسن ناي انشنت جبسن عرده يقدو موجو سوي مسرطو إلو كأزو مبوتو اللو مالج جي قلتهم كوش indigenous كابتبوتا سبو قوليهم مغلياتو بتاهمس لك أبو كن حوي نزيئات الرابودة إتي جينيتكس مزمعتي موكول أحزاب موكول بكسب كاب إست أفريكا يزبل information انتواسيبنا مستي بزحات كأني تمارا وردي زيوم أحزاب زيوم indigenous يوم مالك كاتبوت عزم بوصو يوم أبو زم دور يوم زبلو نسي timeline ناي ancient Egypt عن تاريخ أيو نابل الأتيست تي dynastic period كاب 3000 BC نجمر مالك وميو هذا حساب بوت pre-dynastic سفيح جزي مالك نجي إذا كلهم دهرة أت أمريكا أنا أمنتها إز زازو مسلكا كوكان حوي indigenous يوم اليوم كوش indigenous يوم كأتون نيلوتيك tribes إنتو بالعين أيونهم كديف مقدمو بس تغيروا ها probably زي أكاد عيد كتكون يا I don't know personally can I do that إنتو بالعين مسلكا سبب point in the hands هاتي من أول جزية كستاينا عمين ناسانيه كلهم انتي سيماتيك انفلونس كابده قطره ازغا اقونيل كا انتي بروبوغاندا هستاي جيرونا بريكير منجل جمالك بريكير منجل بس لازها سيما نعوه هجي انكابر كن قبرو كنت عمتو بزبركايو سفير مسمعتها ومكادينا ايو ازغا امهات كحاتتيو نحنا ونتو قوهات كن كونا لنا كن مارا مرمالي I hope answer given ka ho the question my mic nala hai okay thank you sama allah do kubrat hawat mic ketr bishakum sama'at allah malikat ma ant ketulu ta mic nate okay tahanala thank you wa kubur gashana mizana yahuna zaraba kokan huto abji nay 99 istagabara masnaati بكنداويان تمرامرتي كومون هولانداويان فرنش فرانساويان زلوو ساينساويان تمرامت ساينتست ايرتراويان زلوو مالتو اب 99 نتي ناي بحكي ايرلي اناتوميكال مودرن هيومان تبار مالتي قدمي 125 شح عمت مهرب اب كبابي باتس ساوث ابتي وشمت زودا زولا كم زنبرن تي تي قوانقاون بدحريو زتاتاتو توم افرو سبيكرز افرو سياتيك زبالون
دحري نايزي اتوم كاوو تبغيسو اتي عنقوا حجون اب كبابي ايرترا زولو غزن كالن كاوز تبغس يزبلو كستا يالو مسملو ناي حرشان ناي مكفاف عسان استفعل عليه كستا يرخيبو مالو مالك مش انجعات ميتن سعجعات فجبرة حدش مرمرة ازي ام ما او ترخيبهم دلو مودرن هيماني لهم دلو مالتي مش كل ولا تقعقع مزي حجي در ادولو تاريخ ناي مقعطات ويناي متواي مستدي سنحي اكايد عني عالم اقواب اقتاز نبوريمو مزي حجي زكبر دلو مصنعاتي نتناي قوانقوان احزاب فلسط احزاب كابي نابي بيان نابلي كايدو نزيبلسي مستي كوش يلكانو بعلوتي سلطان ناي كوش كمان اما تاتون ولا تناب كوش جلو قوانقاتاتن انتر اناين بفلاي زي اب قرنا افريكا زولو زبلو اب ساوز وشمت زولا ساوز مساوا مالتي ميتن اسران حمشتن شيح عمد زيقبري مودرن هيمان يلوم زيقول سوا حدش كستاير خيبه مالتي بسوون بدحريو دمسات ناي قوانقا لنجوستيك اب زول بزو كتعزيقو بزولو ترخبه عينت سئلتات مصحفاتني مالتي اب اما نزي حجي داك ما خصتا يتغيرو كتريو خلقا مستي بدوبوب زي مسعنا دولو مستان يحاونا ازمارينا زحتتا ناي دوبوب قرابتنا زي قبرو وزولو زي تأساسر نقرات قالو ودو كابزيد يخيدو ويش قوي ماشي وانتوي وانتي كريستيان كمان باقصوم غيريو قاتيو قالي تبركستايس لذي نورد اسكا نزيين كمي غير كاترين مغنياتو زي حدش مرمراون كال كستاي امشي له مالتي كال مرتعطات امشي له بزن اربعة هاقرا استقبل مرمر نو انتاي مسلك حجي حانت نجر دقنا اخدق معي اقصوم مالت انت اقصوم هجي نفل اطرح مالتا يكون انت اقصوم ايت انفاير انت ويكو تقيسين الي كساب سودان البتسر مشي لي زناسي يو خيرو እቲ ንግድ ተጠቅሶ ስለዚህ አንደንጎ ቀደም ከመይኒሩ እቲውናይ ሎቢያ ምስኪናይ እናና ዘለ ዞና ተራኺቦ ታይም ብዶሚነሮም አይቮሪ ዘ አይቮሪ ጎልድ ገለመታት ይሽውጡ ንግዱ እቲ ክስታይ ኮሚኒቲ ሄጅቶም ሮማን ኢምፓየር መስምስ ሐና ቆነ አይ ኩሽ ሲቪላይዜሽን ፍላ ኢንሸንት ኢጂፕትስ ነበር ኩም ስርዓት ዲስትሮይ ምስ ገወሮ ተሐኒቁ እቲ ኩሽ ስልጣኒ جيت انا اقسم تسيو ما نزل غير زي ريفايف مدبر نابي مرو خيلهم تو عندي ام ابو يوم شيرهم هجنا تاع استرفت ناي لو هو ابت تاريخ انت نا اقسم نكسنت ناي دق قبع ناي دق قي بحري يزبل ابت تاريخ هو هو اي كون هجيت هو اي كل زي نايتي حزبي ፓርትስ ነው ኢትዮጵያ ዘሎ አብ ኤርትራ አብ ሱዳን ዘሎ ንሁሉ ይዝብልከ ጽባው ተሳሚነ እጂ እቲ ክርስቲና አጥ ሆላ አንተ ወይዞም ጻፈው እቲ ንጉስ ናይ ናይዚ አብ ሱማይት ኢምፓየር ኮንቨርት ገሮ ኮንቨርት ሆጎም ሆሎካ አብ ቀይህ ባህሪ ክልተ ክርስቲያን ዝነበሩ ክስታት ምስ ጎሉ ሴቭ ምስ ጎበሩ ገለ ኮሚኒቲ ሌጀንድ ሃርተን ኪንግስ ዳይ ቱ ሪጅን ኮሚሎም ለሃር ኮንቨርት ገሮም ድሪ ክርስቲና ሀምዚ ገሮ አኪዩዝብል ነግለጽ ታካል እጂ እዚ ዩቲ ሳብሱማይት ኢምፓየር መታሳት መታሳስሮ ማለት እዩ ወኖ ንግትርዳአና እንዲያ ኮቡርጋሻና ምክንያቱ እቲ አክሱማይት ኪንግዶም ክልተ ጊዜ እዩ ተሃኒፁ እቲ ሓደ አክሱማይት ኪንግዶም ኦሪጂናሊ እዚ ናይ አዶሊስ ናይ ደቂ አዶሊስ ነይሩ እቲ ንክስነት ናይ አክሱምሲ ካብ አክሱም ዝመጸ ኮነንታይ ዳ ካብ ቀር ዝመጸ ናይ ደቂ አዶሊስ እቲ ንክስነት ነይሩ ብመሰረቱ እኖ ብድሕሪኡ እዚ ናይ ደቂ አዶሊስ ብፐርሺያን ብካል ምስ ጠፍዐ ኣብ ቀይሕ ባሕሪ ፈሪሱ ተባሂሉ እቲ አክሱማይት ኪንግዶም ካልኣይ ኪንግዶም ዲ ነይሩ ወይ እሱ ይቀፂሉ እቲ ናይ አዶሊሳውያን ኪንግዶም ደሰይም እኮዩ ሓደ ስልጣን እዩ ነይሩ probable centers ma tqayru khouna khayli radikane ka adults nagara center nafza hajja absum nagara center psychomu gabri civilization smansa center si ayr gal jinsu khouna khayli eti hatto tahto dalha antawtum tsazalha gen inta yadbul dolu khani
ኣብቲ ዋሕዝን ጉዕዞም ናይ ስልጣን ናይ ቀርኒ ኣፍሪካ ህዝቢ ኤርትራ፣ ህዝቢ ሱዳን፣ ህዝቢ ኢትዮጵያ ተኻፋሊ እዩ። ነናቱ ኣብ ዝተፈላለዩ ግዜታት ዓብዪ ኣበርክቶ ዝገበረ ኣሕዛብ እዩ። እጂ ሓደ ሸነፍ ነቲ ሓደ ሸነፍ ኣነ ዝያዳ ከዓ ዋንነት ኣለኒ ክብሎ ኣይክእልን። ኣነ ዘይተረዳእትኒ ግንጋሻና ከምዚ ምስህላ ከየትኸውን ዳ እምበር ንክትንፀፅ እቲ ናይ ኣዶሊስ ኪንግዶም ኣብ ኣክሱም ምስ ፈረሰ እዮም መስለኒ እቶም ሞር ደቡብ ዝነበሩ ነገስታት ወይ ከዓ ኣብቲ ግዜ እዋን ነቲ ናይ ኣክሱማይት ኪንግዶም ንክቋፃፀሩ ካብ ደቡብ መፂኦም መሊሶም። ምክንያቱ እቲ ኣክሱማይት ኪንግዶም ናይ ደቂ ሰሜን ናይ ደቂ ቀይሕ ባሕሪ እዩ ነይሩ። እሱ ኣብ ዝፈረሰሉ ነቲ ኣክሱማይት ኪንግዶም ብደቂ ሳውት በሎ በዓል ጅማ ዲ ጎጃም ዲ ዋላ ዋትኤቨር ዝነበሩ እቶም ድሕሪ ዝነበሩ ንዕኡ ንምቁፅፃር እዩ ተጓዩ። ሕጂ ሽዑኡ ዝተሃንፀ ኣክሱማይት ኪንግዶም ከ እንታይ ክስታይ ነይሩ ማለት ክልተ መድረኻት ነይሩ እዩ ነቲ ኣክሱማይት እቲ ኦሪጂናል መስራትን ብድዕሪኡ ነቲ ኣክሱማይት ኪንግዶም ኮንኬር ክገብር ዝመፀ ካብ ሳውዝ ኖክ ካብ ታሕቲ ማለት እዩ። ነዚ ሲ ኣብዚ እዋን እዚ ድንግርግር ዝበለ ታሪክ ክቀርብ ይፍትን ኣሎ ማለት ኣብዚ ክፈላለኻ ቅመጥ ዝከኣል ታሪክ እዩ። ኣይ ቲንክ እቲ ኣክሱማይት ኪንግዶም ኣብ ማፃፅኡ ስለምንታይ ኣብ ኣክሱም ተደኪኑ ምስቲ ዝነበረ ሃልኪ ኣብ ቀይሕ ባሕሪ እዩ ነቲ ናቱ ንግስነት ንውሽጢ መሬት ክተኽሎ ዝተገደደ። ሕጂ ነዚ በዚ ሕጂ ትጥምዘ ዘሎ እቲ ኣክሱማይት ኪንግዶም ናይ ኣዶሊስ ምስ ፈረሰ ንዕኡ ኮንኬር ክገብር ዝመፅ ሓይልታት ካብ ሳውት ድሓር ንዕኡ ምስ ተቋፃፀረ ከመይ ከይዱ ምድነጋራት ይመፅሎ ነዚአን ቅሩብ ክስታይመስለቀዳማይ ነገር ሰፊሕ ዝኾነ ሓደ ካብቲ ምስኮከን ሳማዓሉ እንታይ ይመስለካ ዝተማለአ ሰፊሕ ሪሰርች ክሳዕ ሕጂ ኣይተካየደን ኣሎ። ቁንጭል ቁንጭል ፅሑፋት እዩ በሊኡ ሸነኻዊ እዩ ክሳዕ እዚ ቀረባ ግዜ ነቲ ኣክሱማይት ኢምፓየር ከማ ልምትት ኣብ ትግራይ ጥራሕ ወይ ከዓ ኣብ ፓርትስ ናይ ኤርትራ ጥራሕ ዝነበረ ጌርና ኢና ንወስዶ ነ ወይ ከምኡ ዝብል ኢንፎርሜሽን ጥራሕ እዩ ኣቨይለብል ነይሩ ማለት እዩ። እጂ ግን ሞር ሰባት እዚ ነገራት እዚ ምርመራት እናገበሩ ሓድሽ ኢንፎርሜሽን እናመፀ ኣብ ዝኸደሉ ግን ክሳዕ ምንታይ በፂሕና ማለት እዩ እቲ ኢንክሉድድ ሱዳን ኢና ማለት እዩ ክሳዕቲ ሱዳን እውን ከይዱ ማለት እዩ። ሕጂ ኣበናይ ግዜ እዩ ኣበናይ መድረክ እዩ ኣይናይ ሸነኽ ዶሚናንት ነይሩ እዚ ሞር ሪሰርች ዘድልዮ እዩ። ኣነ ከዓ ከምዝበልኩ እንተ ወይ ናይ ታሪክ ሰብ ኣይኮንኩን እዚ ንዚ መፅናዕቲ ገይረ ሞ ከምዚ ከምዚ ክብል ኣይክእልኒ ግን እዚ ኦፕን ቱ ስታዲስ ኦፕን ሪሰርች እዩ ብሓደ መሰረታዊ ነገር ክነቐምጦ ንክእል ግን ናይ ውሱን ሎካል ኤርያ ጥራሕ ከምዘይኮነ ኢና ክነስምረሉ ንክእል ማለት እዩ። ብዓንተ ወይ ዝበልካ ኣብ ኣዶሊስ ኣብሶሉትሊ ዩር ራይት እቲ ኩሉ ኣክቲቪቲ ከምኡ እዩ ነይሩ። ምክንያቱ ክሳዕ በዓል ቻይና ኢንድያ ከይዱ ኮይ ዝነግድ ነይሩ ከመይ ገይሩ ይነግድ ነይሩ ብመንገዲ ባሕሪ ማለት እዩ። መንገዲ ባሕሪ ከዓ እቲ ሩት ፍልጥ እያ። ስለዚ ሲ ግን እንታይ እዩ ዕሙቕ ዝበለ መፅናዕ ዛ ስዋይ ኮቶም ምሁራትና ብፍላይ ነዚ ሂስትሪ ዘፅንዑ ድኦም ሶሻል ስታዲስ ዘፅንዑ ነዚኢታት ክመራመሩሉ ሞር ስታዲስ ክገብሩ ንሕና ከም ሕብረተሰብ ክንድግፍ እዚ መፅናዕታዊ ክስታያት እዚ ዓብይ ዕንቅዕኦ ክንኮኑ እቶም ምሁራትና ከዓ ነዚ ናተይ ግቡእ ኢሎም ከዓ ክኣፅኒዖም ክሳ ክገብሩ ዝድለ። ስለዚ ኣብቲ ሚቲ ግሪቲ ፕሮባብሊ ፅቡቅ ኣንሰር ክበካ ይክእል ነ ምክንያቱ ኣነ ናይዚ ስፔሻሊስት ኣይኹንኩም ከምዚ እዩ ኢለ ደፊኒቲቭ መልሲ ክበካ ይክእል ታ ኣንሰ ኣነ መልሲ ዘስምረላ ግን ኣክሱማይት ኢምፓየር ኢንክሉድስ ሰፊሕ ኤርያ ብዙሕ ኣክቲቪቲስ ናቶ ከዓ ያን በዓል ኣገልስ እዚ ፅቡቅ ኣላ ዶስ ኣር ፋክት ምክንያቱ ሓደ ካብቶም ፎር ስፖርት ፓወር ሰብ ዓለምና እዩ ነይሩ ምስ ናይ ቻይና ናይ ግሪክ ናይ ግሪክ ረብዓይቲ ሓንቲ ላ እዚ ናይ ኣክሱም እዚአንያንቶም ሱፐር ፓወርስ ዝነበረ ኣብቲ እዋንቲ እዚ ሓደ ካብቶም ዳሃብቶም እውን ሞር ሱፐር ፓወር ዝኮነ ክስታይ ነይሩ ፐሪዥን ፓወር ፐሪዥን ክስታይ ሕጂ
وان اوف ذا سبروان بنتا خمسه فولتو بحر سجيو كانوسات سجيو مسنيوت كونتاكت زجبر زنبري مس ايست سلازي ايزي ايك بكار البحر متاي مسلوكو اتي زخيب بروباغاندا وفري انت لا اهل متاريخ امزيسكا probability eritrean identity bolon eritrean hagernet kharim zisinzer propaganda bibni khatr hinal mukuto malet facts ndam tsana kamze heji tomso zella hail menesey ze negrat ezi na tazararatna nda hijim ta anto isaim sawu bibul kollu amorto ata mahayatu nahna ayne hindedini nahra malesi kamzi lombo gelelna aybechna mahayatu sab سب دي بلون تلدي تطوتمون يلا سلازي ترحب هاي اتزي قبر بلو كليمز مرتع اللو ريو فتحا وليو مرتع ايو بلو بيو مرتع انت زي بلو ها دبتي قصتاي بيت ميريت ناتو فيل قبر وي لاك اف ميريت مو انا زي اي اخبر بفعل اب زي اي من زي كبر حاو اتي ديتيلس هات ابي اخ نقرك اي كيلين نياتو ساي بكى مسمعتاوي حضرتك زدلي اساكتي اخصمايت امباير كمان بزعقو بزور ان زتمالي صفوفات مسمعتاتين كمان بحجي يكبر دلويت مو مايك احد ثانك يو كوكن الو ابريغا كبر حونا كوكن جون ناتكاريغا